اگر اللہ شمئے سرا ظلم ارادہ ببوتے، نعوذ باللہ، گڑا رسولی دیم نہ دا کہ برو شان چہ جہنم آسا برک۔ و نہ کہ اللہ رسول ارا ظلم ارادہ۔ بل اولئک هم الظالمون۔ حقیقت اش انت کہ ظالم ہمے وت انت۔ اگر بچارے مکہ مشرک بے علم مردم، شما یہود کہ اے دمگ ءِ تہ نشتگن و منافقانی مستریں آپ و تام کنوک، آئی ذہن و فکر شما ہے۔ آ بے علم و جاہلاں۔ آئینی وتی ہمے گپ انت کہ انا وجدنا آباءنا كذلك يفعلون۔ چو ہما گوستگیں مشرکانی دور ءِ ہبر، اشاں ہم ہمے کو۔ مئے پت و پیروکی دین، مئے پت و پیروکی راہ و رہبند، مئے رسم و رواج، ما اشاں چون یلہ کنیں؟ بلے شمارا وہ کتاب گوں، چہ ہما قریشا ورقہ بن نوفل رضی اللہ عنہ کہ سواددار و تعلیم یافتہ انسانیت، وقتی کہ انجیل آئی دستا کپت، ونتی، زانتی و سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام دین سر ایمانی آ۔ توراتی ونت، زانتی، دری برت و دیستی کہ چہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام و رند کہ سیدنا عیسیٰ علیہ السلام اہتا نبوت ہمائی۔ ایمان ءِ تقاضا ہمشی کہ آئی سرا ایمان آرگ ببیت و تورات و انجیل دوئیں اشارہ کنگا ات پہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت ءَ، ہنچو کہ ورقہ بن نوفل اشکت، دیستی و سرپد بو کہ ہو، آ اشارہ و بشارتی کہ منا گون انت، من ونتگاں تورات و انجیل ءَ، ہمشی ایمانی ءَ۔ قصہ ما شمئے خدمت بیان کرتا۔ ایمانی آورت و شما شک و شبہ ءِ شکار بوتے۔ شما اے قومان تباہ کو، بل اولئک هم الظالمون۔ ظالم ہمیشی، ہمے نفاق راہ و رہبندانی روک۔ و اے گیشتر کہ چہ مدینہ منورہ ءَ پیدا بوتن، اے ہم ہما اتن کہ اشان چہ یہودیاں ہمیشہ تورات و انجیل ءِ خبر و گپ ہم اشکتگ انت، ونتگ انت اشاں، زانتگ انت اشاں و دیستش کہ رسول ہمشی انت، آ ہمشی انت۔ منگ ءِ بدلا انکارش کو۔ بل اولئک هم الظالمون۔ نوں کہ اے گپے، گڑا حقیقت ہمیش انت کہ ظالم ہمیشاں۔ اے کہ شما ہمے گمان کنے کہ بل ام یخافون ان یحیف اللہ علیہم ورسولہ، کہ اللہ و اللہ رسول آنی سر ظلم کنا، ہمے ترس و ہمے ڈاہ و بیم انتش؟ نا، بل اولئک هم الظالمون۔ ہمے وت ظالم۔ اے پیمیں ظالمیں انسان اللہ ءِ دیم ءَ اوشتگ و گناہی جنگ کنگ گوں اے یقین و باور ءَ کہ من اے جنگ ءَ کٹت نہ کناں۔ و اللہ ءَ کئے جنگے کٹتگ کہ باری اے سلگتانی و اے بدبختانی بہ بی۔ بلے اللہ جنگ اش تو ظالم ات و ظلم کنگا ات وتی جند ءِ سرا، وتی جند ءِ سرا، وتی چاگرد ءِ سرا، وتی حالاتانی سرا و ہمے ظلمانی در و دروازگانی پچ کنگ ءِ سبب ءَ اللہ رب العزت ءِ قہر و غضب پرایاں وداری ات۔ بل اولئک هم الظالمون، کہ اللہ ءِ کلام و پیغام و پیغمبر اہتا و دین آئین سر، سر بوتا و آ انگت پہ یقین نیایگایاں، شرک و کفر کنگایاں، شک و شبہ کنگایاں، بل اولئک هم الظالمون، ظالم ہمیشہ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔